ئەسسالامۇئەلەيكۇم. قېرىنداشلار، قانداق ئەھۋالىڭلار، ياخشى بىلەن تۇردۇڭلارمۇ؟ ما ھېلىقى كانادادىكى يولۇچى يۈسۈپ دېگەن قېرىنداشكەن. ئەسسالامۇئەلەيكۇم. ئابدۇلئەزىز بەشتوغراق ئاكا، قانداق ئەھۋاللىرى؟ سەمىمىي تەكلىپ، خەلقىمىز نەزىرىدە سىز بىر ئاكادېمىك ھەم ئەقىللىق ئادەم. سىز ئىسلام ئوغلىنى بىر چۈشىنىپ باققان بولسىڭىز. ئاللا ھەممىمىزگە توغرا يولنى ئىندا قىلسۇن. ئامىن. ئازغۇنلارنىڭ يولىدىن ساقلىسۇن. ئەسكەرتىش، شەيتانمۇ ئىلىم ئەھلى ئىدى. ئاللاھقا ئامانەت. بۇ شۇ 6-ئاينىڭ 22-كۈنى 14تىن 44 ئۆتكەندە يېزىپتىكەن بۇنى. كېيىن مەن بۇنى كېيىن تۈنۈگۈن ئوقۇپ، مەن جاۋاب بەردىم. مەن شۇ 3-4-يىلنىڭ يانقىسى، 5-6 يىل بولۇپ قاپتۇ. 5-6 يىلنىڭ يانقىسى چۈشىنىۋاتىمەن، چۈشىنىپ، توغرا تاپقاچقا قىلىۋاتىمەن مۇشۇنى. مەن ئۆزۈم يالغۇز ئەمەس، بۇرادەرلەر بار. نەچچە مىليون ئادەم بار چەت ئەلدە. ئۆزۈڭلارگە چۈشىنىشنى خالىسىڭىز، بىز تەرجىمە قىلغان كىتابلارنى كۆرسىڭىز، yuzlem.net كىرىپ، ئاساسەن چۈشىنىپ قالىسىز. قۇربان ھېيتىڭىز مۇبارەك بولسۇن. ئاللا قوبۇل قىلسۇن. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. ئەسسالامۇ ئەلەيكۇم. قانداق ئەھۋالىڭىز ئاكا، ئوبدان تۇردىڭىزمۇ؟ جاۋاب قايتۇرۇپسىز، ناھايىتى خۇشال بولدۇم. ئۆزىڭىزنىڭ بۇ ھېلىقى نېمىنى، ئىسمى مۇستاپا ئىسلام بولغىنىنى 5-6 يىلنى نېمە چۈشىنىپ ئەگىشىۋاتىمەن دەپسىز ئەمدى. بۇنىڭغا قارىتا مېنىڭ ھېچقانداق پىكرىم يوق. ھەرقانداق بىر ئىنساننىڭ ئەمدى ئۆزىنىڭ ئەمدى بىر جامائەتكە باغلىنىش، باغلىنىشنىڭ ئۆزىنىڭ ئىختىيارى. شۇنداق بولسىمۇ، ئەمدى ئاكا بىر، چۈنكى مەنمۇ ئۆزۈم كانادادا ياشايمەن. مەنمۇ بىر ئەمدى بىر دىنىي بىر ئەھلى ئىلىم ئەمەس. شۇنداق بولسىمۇ، ھەرقانداق بىر جامائەتنى چۈشىنىش ئۈچۈن ئامال بولسا شۇ تېررىتورىيەدە، شۇ جۇغراپىيەدە ياشاۋاتقان ئەھلى ئىلىملەردىن سوراپ، ئەمدى شۇ، چۈنكى بىزدە ئىلىم بولمىغاندىن كېيىن ئەمدى بىز پەرق ئېتەلمەيمىز. ئەمدى بۇ ئاساسىي جەھەتتىن بىر ئەھلى ئىلىمنى يەنە بىر ئەھلى ئىلىم چۈشىنىدىغان گەپ. تۈركىيەدىكى بەزى بىر دىنىي چوڭ ئۆلىما، جىق بۇ ئادەمنىڭ دەيلىرىنى، كاسېتلىرىنى ئاڭلاپ باقسام، بۇ ئادەمدە بىر ھەدىس ئىنكار قىلىدىغان ئادەمكەنچۇ بۇ. ئۇنىڭ ئۈستىگە ئىسا ئەلەيھىسسالامنى كەلمەيدۇ دېدى. ئۇنىڭدىن كېيىن قەدەرگە ئىنكار قىلىدىغان نۇرغۇنلىغان ئەمدى نېمىلىرى بارچۇ ئەمدى. چۈنكى بۇ يەردىكى بىر مەسىلە، بىر جامائەتنىڭ نەچچە مىليون بولۇپ كېتىشىدىن قەتئىينەزەر، ئۇ بىر جامائەتنىڭ ھېلىقى توغرا يولدا بولغاننىڭ ئىسپاتى ئەمەسچۇ ئۇنى. ياكى بىر جامائەتنىڭ ناھايىتى ئاز بولۇپ قېلىشى بىلەن ئۇ جامائەتنىڭ خاتا جامائەتتە بولۇپ قېلىشىنىڭ ئىسپاتى ئەمەسچۇ. ھەم شۇنىڭ، مېنىڭچە ئەمدى سىز ئاساسىي جەھەتتىن ئۇيغۇرلارغا ۋاكالىتەن شۇ ئادەمنىڭ كىتابلىرىنى سىز ئاساسەن ئەمدى ئۇ ئادەمنىڭ كىتابلىرىنى ئۇيغۇرلارغا نىسبەتەن تەرجىمە قىلىۋاتىسىز، ئەمدى ئۇيغۇر جامائەتچىلىكى بەلكى يۈز كۆرسىتىۋاتقان، ئاساسەن كىتابلارنى تەرجىمە قىلىش ئارقىلىق ئۇيغۇر جامائىتىگە ئەمدى يۈزلەشتۈرۈۋاتقان بولۇشىڭىز مۇمكىن ئەمدى. ھازىرقى جەمئىيەتتە ئەمدى ئۇيغۇر خەلقىنىڭ تارتىۋاتقان جاپا مۇشەققەتلىرى، ئەزىيەتلىرى يېتىپ ئاشقۇدەك ھالەتتىچۇ ھازىر ئەمدى. ئاساسىي جەھەتتىن ئەمدى بۇ، ئەمدى ئاساسىي جەھەتتىن بۇ ئادەمنىڭ يەنە نۇرغۇنلىغان ھەتتا شىئە، مەن نۇرغۇنلىغان ئىزدەندىم بۇ ئادەمنى. چۈنكى بىر نەرسىنىڭ ماھىيىتىنى بىلىش ئۈچۈن ئىزدىنىشىمىز كېرەككەنچۇ، ئىزدەنگەن ۋاقىتتا ئۇنىڭ ھەقىقىي ماھىيىتى ئوتتۇرىغا چىقىدىغان گەپ. مەسىلەن، تۈركىيەدىكى نۇرغۇن ئەھلى ئۆلىمانىڭ بۇ ئادەمگە قاتتىق رەددىيە بەرگەنلىكىنى، بۇ ئادەمنىڭ ھەدىس ئىنكارچىسى ئىكەنلىكىنى، ھەتتا بەزىلەر بۇ ئادەمنىڭ ئۈستىدىن ھەتتا تەكفىر قىلغان يەرلىرىنى تارتىپ باركەنچۇ بۇ ئادەمنىڭ. چۈنكى بۇ ئادەمنىڭ ئاساسىي جەھەتتىن ئەمدى ئاخىرقى، ۋاللاھۇ ئەلەم، ئاخىرقى ئەمدى بۇ دەستەك ئىراندىن كېلىشى مۇمكىنچۇ بۇ ئادەمگە. ئاساسىي جەھەتتىن ئىراندىن كېلىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بىز ئەمدى ئوغام بالا بىز ئىنشائاللا. ئاساسىي جەھەتتىن رىزىقنى ئاللا بېرىدىچۇ ئەمدى. بەرىبىر ئەمدى بىلىپ بىلمەي شۇلاردىن مەنپەئەت كېلىپ قېلىپ ياكى تۇرمۇشىمىز شۇلار، شۇ جامائەتكە باغلىنىش ئارقىلىق ئۆزىمىزنىڭ تۇرمۇشىنى كەچۈرۈۋاتقان بولساق، ئىنشائاللا، ئاللاھتىن رىزىق تىلىساق، ئاللا ھەقىقەتەن بىزگە رىزىق بېرىدۇ ئەمدى. مېنىڭ دەيدىغىنىم شۇ ئەمدى. مۇشۇ توغرىلىق قايتىدىن ئوبدان بىر ئىزدىنىپ بېقىڭ. چۈنكى تۈركىيە خەلقى جاھىل خەلقتۇر. تۈركىيە خەلقى بىر نەرسىنى، مېنىڭ كۆز قارىشىمچە، تۈركىيە خەلقى جاھىل خەلقتۇر، ناھايىتى بىر نەرسىنىڭ ئارقا-قارىسىنى چۈشىنەلمەيدىغان، ئاشۇنداق بىر نەرسىگە ناھايىتى شۇ ئۆكۈزگە ئوخشاش ئەمدى، ئەپۇ ئېتىڭ، ئۆكۈزگە ئوخشاش ئەمدى ئەگىشىدىغان بىر خەلقتۇر. چۈنكى تۈركىيەدە مەسىلەن نۇرغۇنلىغان ئازغۇن جامائەت، مەنزىل جامائىتى بار، نۇرغۇن ئامالكەن بۇلار. ئىلگىرىكىن مەنزىل جامائىتىمۇ ئىلگىرىكىن بىر نېمە جامائەت ئەمدى، بەربات بىر جامائەت. شۇ ئادەمنىڭمۇ نەچچە ئون مىليونلىغان، ھەتتا بۇ ئىسلام ئوغۇلدىن بەتەر جىقراق ئىنسانلار باردۇ ئۇلارنىڭ ئارىسىدا. لېكىن ئالىملار بىر يەردىن بىر جامائەت كۆتۈرۈلگەن، بۇلارنىڭ تەپكىسىنى ئالىملار بېرىدۇ. بىز جاھىل، بىز چۈشەنمىگەن ئادەملەر بۇنى پەرق ئېتەلمەيمىز. شۇ ئاساسىي جەھەتتىن، مەسىلەن، پەننىي بىر ئىلىمگە يېتىشكەن ئادەمنىڭمۇ دىنىي جەھەتتە بىر ئىسلامىي بىر بىلگۈسى بولمىسا، ئاق-قارىنى پەرق ئېتەلمەيدۇ. ئۇنىڭ چۈنكى ئۆگەنگەن كەسپى دىنغا ئالاقىدار بولمىغانلىقى ئۈچۈن ئاق توغرا بىلەن، يەنى خاتانى پەرق ئېتەلمەيدىغان گەپ. مۇشۇ ئامال بولسا، ئەمدى مۇشۇ بىز ئىسلام ئۈممىتىگە، مۇشۇ ئۇيغۇر مىللىتىگە بىلىپ ۋە بىلمەي ئەمدى بىز زىيانكەشلىك قىلمىساق ئەمدى. چۈنكى ئەمدى بىزنى ئەمدى ھەر ئەمدى ئاساسىي جەھەتتىن بىزنىڭ ۋەتەندە ئەھلى سۈننەت، ئۆزىڭىز بىلىسىز، ئەھلى سۈننەت قېرىنداشلىرىمىز باستۇرۇلىدىغان ۋە ھازىرقى شارائىت ئاڭلىسام شىئەلەرگە ناھايىتى ئوچۇقكەن يوللار، ھەر خىل شىئەلەر پائالىيەتلىرىنى ئېنىق ئېلىپ بارالايدىكەن. ئەمدى كەپ تۇرۇپ بۇ ئادەمنىڭ كىتابلىرىنى تەرجىمە قىلىش ئارقىلىق يەنە ۋەتىنىمىزگە نۇرغۇنلىغان پىتنە-پاساتقا سەۋەب بولىدىغان ئىشلارنى قىلمىساق ئەمدى. مەن ئۆزۈم بىر مۇسۇلمان، ھېچقانداق مەندە بىر تەكفىرچىلىق ياكى ئاشىرىچىلىق يوق. مەن ھازىر ئىنشائاللا، ئەلھەمدۇلىللا، بىلمىگەن نەرسىنى مۇشۇ يەردىكى ئالىملاردىن، بىلمىگەن نەرسىنى مۇشۇ يەردىكى ئالىملاردىن سوراپ، ناھايىتى مۆتىدىل ماڭىدىغان بىر ئىنسانمەن. شۇنداق بولسىمۇ، ئەمدى چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى كۆرسەتكەن يول بولسا ماڭساق، ھەر قانداق ئىشنى قۇرئان ۋە سۈننەتكە مۇراجىئەت قىلساق، بىلمىگەن نەرسىلەرنى ئالىملارغا مۇراجىئەت قىلساق، ئۇنىڭدىن كېيىن چۈشىنىدىغان گەپ. ئەگەر ئۆزىمىزنىڭ مەنپەئەتىنى ھەق ئۈستىدىن، ھەق ئۈستىدىن ئۆزىمىزنىڭ شەخسىي مەنپەئەتىنى بىرەر ھەقىقەتتىن ئۈستۈن كۆرۈۋالساق، ئۇ ۋاقىتتا بىز خاتالاشقان بولىمىز. ئىنساننى تەمكىنلىك، ئىنساننى ھەققانىيەت، ئادالەت ئىنسانىيەتنى توغرا باشلايدۇ. چۈنكى ھەققانىيەتنىڭ ۋەزنى ئېغىردۇر. ھەققانىيەتنىڭ ۋەزنى ئېغىردۇر، ساختىكارلىقنىڭ، مەسىلەن، ئازغۇنلۇقنىڭ ۋەزنى يوقتۇر، لېكىن ئۇنىڭ ئازغۇنلۇقنىڭكى ۋە ئازغۇنلۇقنى تەشۋىقات قىلغانلارنىڭ ھېچقانداق ۋەزنى بولمايدۇ، لېكىن ئۇنىڭ جاۋابكارلىقىنىڭ ۋەزنى بەك ئېغىردۇر. قىيامەت كۈنى، قىيامەت كۈنى ئۇنىڭ ھۆددىسىدىن چىقالمايدىغان گەپ. چۈنكى سىز كىم بولۇشىدىن قەتئىينەزەر، بىر ئازغۇنلۇقنىڭ كىتابىنى يازغان بولسا، تەرجىمە قىلغان بولسا، بۇ ھەر بىر يازغان قولدىكى سەرپ قىلغان ۋاقتىدىن تارتىپ شۇ قىيامەت كۈنى شۇ كىتاب يازغان كىتابنىڭ، يازغان كىتابلار ۋە تەرجىمە قىلغان كىتابلار ئۈستىدىن، شۇنىڭ ئۈستىدىن ئۆزى جاۋاب بېرىدىغان گەپ. بۇ ئاسان خىزمەت ئەمەس. ئەمدى ئۈستۈڭلاردىكى خىزمەت، توغرا ئىش قىلالىساڭلار ھەقىقەتەن ئەجىر كاتتا. ئەگەر خاتا ئىش قىلىپ، ئەمدى خاتا تەشۋىقاتلارنى ئۇيغۇر خەلقىگە تەشۋىق قىلىپ قالساڭلار، ئەمدى قىيامەتتە ئاللاھنىڭ ئالدىدا بەك ئېغىر جاۋابكارلىق تارتىلىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن يەنە دەپ قويىدىغىنىم، ئاكا، ئەمدى سىزنىڭ ئالدىڭىزدا مەن كىچىك. شۇنداق بولسىمۇ، ئاقساقاللىق قىلىپ قويدۇم ياكى ھېچقانداق بىر مەن بىر نېمە قىلمىغان ھالەتتە سىزگە ئالدىڭىزغا نېمە قىلدىم ئەمدى؟ سەكرەپ چۈشۈپ قالدىم. ئەمدى شۇنداق بولسىمۇ توغرا چۈشىنىڭ. توغرا چۈشىنىڭ، سىز بىلەن بىز قېرىنداش، قەلبىمىز، قولىمىزدا ئېقىۋاتقان قېنى ئۇيغۇرنىڭ قېنى، دىنىمىز بىر. سىز يىغلىسىڭىز، سىز يىغلىسىڭىز بىزنىڭ قەلبىمىز ئازار نېمە قىلىدىغان گەپ، بىز يىغلىساق، سىزنىڭ قەلبىڭىز راھەتسىز بولىدىغان گەپ. ئاشۇنداق قانداق ئەمەس، بىز ئۇيغۇر مۇسۇلمانمىز. شۇنىڭ ئۈچۈن ئاكا، مەن سىزگە بىر ئىچىم، دىن گەپ قىلىپ ئىچىم ئاغرىغان ھالەتتە شۇنى دەۋاتىمەن ئاكا. توغرا يولنى تېپىشقا قايتىدىن بىر ئىزدىنىپ بېقىڭ. ئاللا ھەر كىمنىڭ رىزقىنى بەرگۈچىدۇر ئاكا. ھېچ شۈبھىلەنمەڭ. ئەسسالامۇئەلەيكۇم، يولۇچى يۈسۈپ ئۇكام. قانداق ئەھۋالىڭىز، ياخشىمۇ، تىنچلىقىڭىزمۇ؟ بىزگە ناھايىتى كۆيۈنۈپ، مۇشۇ قەلب سۆزلىرىڭىزنى ئېيتقىنىڭىزغا كۆپتىن كۆپ رەھمەت، ئۇكام. بۇ يەردە تالىشىۋاتقان مەسىلە، يەنە سىز چۈشىنەلمەي قالغان بىر قانچە مەسىلە بار. ئەگەر ئۇنى خالىسىڭىز، مەن ئېيتىپ قوياي. ئەمدى بۇ دىن يا ئەرەبنىڭ، يا بىر ئۇيغۇرنىڭ، يا بىر تۈركنىڭ دىنى ئەمەس. دىن ئاللاھنىڭ دىنى، ساھىبى ئاللاھ. ئۇنى بىزگە يەتكۈزۈشكە تەيىنلەنگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە يەتكۈزدى، ئىجرا قىلدى، سۈننەتلىرى بويىچە ئەمەل قىلىمىز. مۇشۇنداق كېتىپ بارىمىز ئەمدىچۇ. شۇڭا تۈركلەر ئانداق، ئەرەبلەر مانداق، ئۇيغۇر. بىر نەرسىنىڭكى توغرا ياكى خاتالىقىغا، ھەق ياكى ئەمەسلىكىگە ئاشۇ نەرسىنىڭ ئىگىسى بولغان ئاللا سۇبھانەھۇ تائالا، خۇددى بىزنىڭ ئىگىمىز بولغان ئوخشاش، تەبىئەتكە قانداق قانۇن ياراتقان بولسا، ئىنسانغىمۇ شۇ قانۇنلارنى تەتبىقلىسۇن دەپ، قۇرئان كەرىمنى بىزگىچۇ، قۇرئان كەرىمنى، قۇرئان كەرىمدىكى ۋەھىيمۇ ئاللانىڭ ئىگىسى، تەبىئەتمۇ، ئۇ ۋەھىي تەبىئەتمۇچۇ، ئۇنىڭمۇ ئىگىسى ئاللا. شۇڭا ئوخشاش مەنبەدىن كەلگەن قانۇن، ئوخشاش مەنبەدىن كەلگەن ۋەھىي، بۇلارنىڭ بىر-بىرى بىلەن زىتلىشىپ قالىدىغان بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا ياكى بولمىسا ئۆز ئىچىدە زىتلىقى چىقىدىغان بىر ئىش يوق ئەمەسچۇ. شۇ قۇرئان كەرىمنىڭ ئىچىدە شەك شۈبھىسىز دەپ ئىشىنىمىز، ھېچقانداق بىر ئايەت مەنسۇخ بولغان ئەمەس. قىيامەت. بىر ئىشنىڭ توغرا خاتالىقىنى قۇرئان كەرىمدە ئېنىق يېزىلغان. شۇ نېمىنىڭ ھالال، نېمىنىڭ ھارام، نېمە ئىشنى قىلسا بولىدۇ، نېمە ئىشنى بولمايدۇ. ئىنسانلار قايسى ئىشنى قىلسا قانداق ھالەتكە چۈشۈپ قالىدۇ، قايسى ئىشنى قىلمىسا قايسى ھالەتكە چۈشىدۇ دەپچۇ. بەلكىم ئۆمرىڭىزدە بىر قېتىم قۇرئان كەرىمنى باشتىن ئاياغ ئوقۇدىڭىزمۇ، ئوقۇمىدىڭىز، ئۇ مەلۇماتىم يوق. ئەگەر ئوقۇمىغان بولسىڭىز، قۇرئان كەرىمنىڭ ئەرەبچىسىنى ئوقۇغانسىز ھەقىچان. ئۇيغۇرچە مەن مېئالىنى، تەرجىمىسىنى، ئاشۇ بىزنىڭكى ئۇيغۇرلار ئەڭ كاتتا ئالىم بولغان، مەسىلەن، مۇھەممەد سالىھ داموللا ھاجىمنىڭ قىلغان تەرجىمىسىنى ئاشۇنى بىر ئوقۇپ بېقىڭ بېشىدىچۇ. ئۇنىڭدىن كېيىن كاللىڭىزدا بىر قانچە قېتىم ئوقۇڭ ئۇنىچۇ. زادى قۇرئاندا ئاللا نېمە دېدى دەپچۇ. تىرناقنىڭ ئىچىدىكى نەرسىلەرگە جىق ئېسىلىۋالماڭ. ئايلا بىر ئوقۇپ چىقىڭ. ئۇنىڭدىن كېيىن سىزنىڭ كاللىڭىزدا بۇرۇن توغرا دەپ بىلگەن بەزى خاتا نەرسىلەر بولسا، قۇرئان ئۆزى تۈزىتىدۇ شۇ. بۇرۇن ئۆگەنگەن ھەممە نەرسىڭىزنى ئۇنتۇڭ. قۇرئاننى باشتىن قولغا ئېلىپ، بىر ئوقۇپ بېقىڭ. بۇ سىزگە تەۋسىيەم. مەن سىزنى ئۆزۈمگە ياكى بولمىسا مۇستافا ئەسلەمگە يا باشقا بىر جامائەتكە، ئۇنىڭمۇ بىر جامائەت، بىر جامائەت يوق ئۇنىڭچۇ. ئۇ بىرەر مىليون ئادەم، جامائەت شەكلىدە ئەمەس. ئۇ ناھايىتى توغرا دېدىڭىز. بىر ئادەمنىڭكى ئارقىسىدا ئەگەشكەن جامائەتنىڭ جىقلىقىدىن ئۇنىڭ نېمىسى ھەقىقەت ھېسابلانمايدۇ دەپ. ناھايىتى توغرا دېدىڭىز مۇشۇ گەپنى. ئەمدى بىر نەرسە ھەقىقەت ياكى ئەمەس ئىكەنلىكىنى نېمە قىلىش ئۈچۈن شۇ بىر ئاساس بولۇش كېرەك، قولدىچۇ بىر دەلىل بولۇش كېرەك. ئۇ دەلىل نەدە؟ شۇ قۇرئان كەرىمدە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۈننىتىدە. يەنە بىرسىگە، سىز كىرگەن، باشقىلار كىرگەن جەننەتكە بىزنىڭمۇ كىرگۈمىز بار، مېنىڭمۇ كىرگۈم بار. شۇڭا مەن 96-يىل 3-ئاينىڭ پەش نامازى باشلىغاندىن يانقىسى ئىزدىنىپ كېلىۋاتقانلىقتىن، ئاشۇ ئۇيغۇرچە ماتېرىياللارنى كۆزۈم ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن خەنزۇچە بەزى كىتابلارنى ئوقۇدۇق، ئۇنىڭدىن كېيىن ئۆزبەك كىتابلىرىدىن ئاڭلىدۇق، ھەتتا ئاڭلاتتۇق باشقىلارغىچۇ. ئىشقىلىپ بۇ ھاياتىمىز 20 يىلنىڭ يانقىسى، بىز شۇ ئىزدىنىش ئىچىدە ئۆتەپ، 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 ئۆتەپ مىشەگە كېلىدۇ. يەنە بۇنىڭدىن كېيىن نەچچىلەك ئۆمۈر كۆرىمىز، شۇ ھاياتىمىز يەنە ئىزدىنىمىز. بىز خەقنىڭ ئاغزىغا قاراپلا قالمايمىز. بىز بىلمەيمىز دېمەيمىز، بىزمۇ ئۆگەنسەك بىلىمىز دەيمىز. شۇ ئاللا شۇ ئەقلىڭنى ئىشلىتىڭلار، ئەقلىڭنى ئىشلەتمىگەنلەر ئەڭ خار ھالەتكە قالىدۇ دەيدىغان. شۇڭا بىز ئەقلىمىزنى ئىشلىتىپ، مەيلى ئىنگلىزچە بولسۇن، مەيلى باشقا تىللاردا بولسۇنچۇ. ئۆزىڭىزنىڭ كانادادا ياشاۋاتىسىز. سىزنىڭكى ئەمدى مەكتەپ سەۋىيەڭىز قانچىلىك، ئۇنى بىلمەيمەن. بىر ئادەمنىڭكى، سىز ھازىر ئىفتىرانىڭكى قۇربانى، تۆھمەتنىڭ قۇربانى بولۇپ كېتىش ئالدىدا تۇرۇپسىزكەن. مەن سىزگە ئىچىڭىز ئاغرىپ، سىزگە ئىچىم ئاغرىيدۇ دېسەم، بەلكىم ئىچىڭىز تېخىمۇ ئاچچىقىڭىز كېلىپ قېلىشى مۇمكىن. ئەمدى ھېلىقى، مەسىلەن، سىز باياتىن دېگەن نەرسىنىڭ ھەممىسى تۆھمەت. ئانداق ئىش يوق. مەن شۇ دېدىمغۇ ئۆتكەندىمۇ. شۇ نېمىنى، تەقدىرنى ئىنكار قىلدى دەيدۇ. ئانداق ئىش يوق. ئۇكام تەقدىر ئىنكار قىلمايدۇ. تەقدىر توغرىلىق يازغان كىتابى بار. تەپسىر، ھېلىقى، ئۆزىنىڭ كىتابلىرىمۇ بار-دە. ھەسەن ئەل بەسرى دېگەن، ئاشۇ ئەرەبلەرنىڭكى 50-يىلى، ھىجرىي 50-يىلى ئۆتكەن ئادەم. ئاشۇ ئادەمنىڭ يازغان كىتابلىرى بار. ئاشۇنىڭكى تەقدىر رىسالىسىنى ئۇمەۋى خانىدانلىقىغا ئۆز ۋاقتىدا، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نەۋرىسىنى ئۆلتۈرۈۋەتكەن، ھەسەن ھۈسەيىننى ئۆلتۈرۈۋەتكەن ئاشۇ خانىدانلىققا، سۇلتانغا قارشى، شۇ يەردىكى ھەججاج ئارقىلىق يازغان كىچىك بىر خېتى بارچۇ. تەقدىر رىسالىسى دەپ. ئۇ شۇ، بۇنى مەن ئۆلتۈرمىدىم، ئاللا ئۆلتۈردى، تەقدىر مۇشۇنداقكەن، شۇڭا ئۆلتۈردۈم دەيدۇ. بىزنىڭ ھازىرقى خاتا چۈشىنىۋالغان تەقدىر قارىشى دەپ ئاشۇنداق نۇرغۇن نەرسىلەرچۇ. شۇ بىز ھېلىقى ئۆزىمىزچە ئالىم دەپ، ھېلىقى باشقىلار بىزگە تەڭلەنگەن ياكى بولمىسا ياسالما ئوتتۇرىغا چىققان، ئىچىدە تۈزۈك بىر نەرسە يوق. مانا ئادەملەر بارچۇ. بىز ئۇنداق ئادەملەرنى كۆرگەن، بىلگەن، شۇ ئىسمىنى دېيىشنىڭ ھاجىتى يوق بۇ يەردىچۇ. ئەگەر سىز بىر ئادەمنىڭ ئالىم ئىكەنلىكىنى بىلمەكچى بولسىڭىز، ئاشۇنىڭ قۇرئاننى قايسى نەرسە سۆزلىگىنىگە قاراڭ. قۇرئاننى مېنىڭ سۆزلەپ سىزگە بېرەلىدىم شۇ. ئۇ گەپبازلىق قىلغان بىلەن، ئۇ ئۇناقى چۈش تەبىرلىرىنى سۆزلەپ، ئۇنىڭدىن كېيىنچۇ قۇرۇق گەپلەرنى قىلىپ، نۇرغۇن نېمىلەرنى ھېلىقى چۆگۈلتۈپ ئەكېلىپ، بىزنىچۇ ئانداق ھېلىقى دەريا گەپكە سۇغا ماي ئەكېلىمەن دەيدىغان مانداق ئىشلار بولۇپ قالسا، بىز ئانداق ئادەملەرگە نېمە قىلمايمىز. ھۆرمىتى قىلىمىز، ئەسسالامۇ ئەلەيكۇم جانىم ئاكا دەيمىز. ئۇنىڭغا ئوخشاش بىزگە قارشى ئەخلاقسىزلىق قىلىدىغان ئىش يوق، تۆھمەت قىلىدىغان ئىش يوق. بىزدە گېپى بولسا جاۋاب قايتۇرىمىز. بىز تونۇمايدىغان، بىلمەيدىغان ئادەملەر ئەمەس. ئۇ سىز مەن توغرۇلۇق، بىز توغرۇلۇق دېگەن شۇ تېلېۋىزوردا سۆزلەۋاتقان ئادەمنى بىلىمىز ئەمدى شۇ. ئۇنىڭدا خاتىرجەم بولۇڭ. سىز كىرگەن جەننەتكە ئىنشاللا بىزمۇ كىرىمىز، قول تۇتۇشۇپ كىرىمىز. شۇڭا بىر نەرسىنى ھېلىقى باشقىلار ئاندا دەپتىكەن، مانا ئالىم ماندا دەپتىكەن، ياق تۈرك ئالىمنى ماندا دەپتىكەن دەپ شۇ. ئۇنى باشقا گەپ قىلماق، تۈركلەر نېمە دەپ شۇنداق قىلىدۇ؟ سىز ھېلىقى بۇ تۈركلەر شۇنداق بىر نەرسە بىلمەيدۇ، دۆت، نېمە دېدىڭىزغۇ؟ ئۆزلىرى دېگەن ئادەم ئەمەس، ئۆزلىرى چىقىپ ئوتتۇرىغا ما كىتابنى ئوقۇدۇم، ما كىتابنىڭ ما يېرىدە مانداق گەپ باركەن دېمەيلىك. ئوقۇمايدۇ كىتابنىچۇ. باشقىلارنى ئوقۇماڭلار دەيدۇچۇ. ئوقۇمىغان بىلەن ئىش پۈتمەيدىكەن. ئاللا ئوقۇ دەۋاتىدۇ. ئاللانىڭ ئىسمى بىلەن ئوقۇ دەۋاتىدۇ. ئاللانىڭ ئىسمىنى قانداق ئوقۇيدىكەنمىز؟ شۇ ئوقۇيمىز ئۇنىچۇ. ئەمما ئەلگەككە سالىمىز. ئۇ ئەلگەك نېمە؟ ئاللانىڭ كىتابى، قۇرئانى كەرىم. پەيغەمبەرمۇ باشقا بىر نەرسە ئەكەلمىدى بۇ يەردە شۇ. پەيغەمبىرىمىزنىڭ سۈننىتىمۇ شۇ قۇرئانى كەرىمنىڭكى ئىجراسى ئەمدى شۇ. ھە. لېكىن ئەنە ئۇ قالغان ھېلىقى 200 يىلدىن كېيىن، 250 يىلدىن كېيىن ھەدىسلەر، نۇرغۇنلىغان ھەدىسلەرنى توپلاپ، ئاشۇ يالغان ھەدىسلەر جىقىيىپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن شۇ ئېھتىياج تۇيۇپ، ئۇنىڭ ھەدىسلەر توپلىمىنى ئوتتۇرىغا چىقاردى. ھە. كىتابلىرىنىڭ ھېچقايسىدا ھەدىس ئىنكارچىلىقى دېگەن ئىش يوق. ھەممىسىدە ھەدىس بار. تەپسىرىنى ئوقۇپ باقىڭ، تەپسىردىمۇ ھەدىس بار. ئاڭلاپ بېقىڭ، 200 دانە ھەدىس بارچۇ. بىز بۇ ئادەمنىڭ ئادۋوكاتى ئەمەس، بىز بۇ ئادەمنىڭكى بىر ئىشچىسى ئەمەس، خىزمەتچىسى ئەمەس. ئۆزىمىز ئىزدەنگەنلىك، بىز ئوقۇغانلىقىمىز ئۈچۈن، ھە، بۇ ئەقىل دەيدىغان نەرسە بار، قۇرئان دەيدىغان نەرسە بار، شۇ. ئۇنىڭغا قارشى گەپ بولمىغاندىن كېيىن بىز شۇ ئىشنى قىلالىق. شىئە ئەمەس. بىزنىڭ ئۇيغۇرلارنى شىئە دۈشمەنلىكى بىلەن نېمىلەر، نېمە بالالارنى ئەكەلدى بىزنىڭ شىئە دېگەن بىلەن ياشاۋاتىدۇق يەكەنلىرى شۇ. بىز شىئە ئەمەس. ھەمىشە ئەسسالامۇئەلەيكۇم. گەپ باركەن دېمەيلىك. ئوقۇمايدۇ كىتابنىچۇ. باشقىلارنى ئوقۇماڭلار دەيدۇچۇ. ئوقۇمىغان بىلەن ئىش پۈتمەيدىكەن. ئاللا ئوقۇ دەۋاتىدۇ. ئاللانىڭ ئىسمى بىلەن ئوقۇ دەۋاتىدۇ. ئاللانىڭ ئىسمىنى قانداق ئوقۇيدىكەنمىز؟ شۇ ئوقۇيمىز ئۇنىچۇ. ئەمما ئەلگەككە سالىمىز. ئۇ ئەلگەك نېمە؟ ئاللانىڭ كىتابى، قۇرئانى كەرىم. پەيغەمبەرنىڭ باشقا بىر نەرسە ئەكەلمىدىم يەنە شۇ. پەيغەمبەرنىڭ سۈننىتىمۇ شۇ قۇرئانى كەرىمنىڭكى ئىجراسى ئەمدى شۇ. ھە. لېكىن ئەنە ئۇ قالغان ھېلىقى 200 يىلدىن كېيىن، 250 يىلدىن كېيىن ھەدىسلەر، نۇرغۇنلىغان ھەدىسلەرنى توپلاپ، ئاشۇ يالغان ھەدىسلەر جىقىيىپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىكى شۇ ئېھتىياج تۇيۇپ، ئۇنىڭ ھەدىسلەر توپلىمىنى ئوتتۇرىغا چىقاردى. ھە. كىتابلىرىنىڭ ھېچقايسىدا ھەدىس ئىنكارچىلىقى دېگەن ئىش يوق. ھەممىسىدە ھەدىس بار. مەن ئۇ ئادەمنىڭ كىتابىنى ئوقۇشقىمۇ سىزنى دەۋەت قىلماي. بەرىبىر ئەمدى شۇ، ئەگەر شۇلارنىڭ تۆھمىتى بويىچە باشقىلارغا قارىغان بولسىڭىز، شۇ ئادەمگىچۇ. ئەگەر ئىزدىنىشنى خالىمىغان بولسىڭىز، ئەقلىڭىزنى ئىشلىتىشنى خالىمىغان بولسىڭىز، بىراز دۈشمىنىڭگە بولسىمۇ ئادىل لىللا بولغىن. بىر يەردىن بىر خەۋەر كەلسە ساڭىچۇ، ئۇنى تەكشۈرگىن، تەتقىق قىلىدىغان نەرسە قۇرئاندا بار تۇرۇپچۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق قىلغان تۇرۇپ، بىز يەنە خەقنىڭ تۆھمىتىنى، ئۇ ئالىم دەپتىكەن، ماما ئالىم مانداق دەپتىكەن بۇ ئادەم توغرىلىقچۇ. ئاشۇنداق ئىكەن دەپ دېسەك، ئاللا بىلىپ تۇرىدۇ يا، ئاللا كۆرۈپ تۇرىدۇ يا بىر تۆپىمىزدە. ئاللا ھەر زامان قەلبىمىزنى نېمە بىلىپ تۇرىدۇ يا. شۇڭا ئىزدىنىڭ ئۇكام. ئۆزىڭىز ئۇققۇزۇش ئۈچۈن ئىزدىنىڭ. بىر تۆھمەتنىڭ قۇربانى قىلىشتىكى ئەڭ ئەشەددىي، ئەڭ ئەجىر بىر نەرسىچۇ. بىلمىگەنلىكىمىز ئۈچۈن بولۇش. نېمىشقا بىلمەيمىز؟ بىلىلى، ئۆگىنىلى بىزمۇ. ئاخىرى بىزدىن سورايدىغان نەرسە باشقا كىتاب ئەمەس ئىكەن. قۇرئانى كەرىم. ئاشۇ كىتابتىن سورىلىدۇ. پەيغەمبەرگىمۇ سورىلىدۇ، سورىلىدۇ. يەتكۈزدۈممۇ، يەتكۈزدۈممۇ، يەتكۈزدۈممۇ دەپ، يەتكۈزدۈممۇ دەپ سورىغان نەرسە باشقا بىر نەرسە ئەمەس. ۋىدا ۋەجىدە. شۇ، ئاشۇ قۇرئانى كەرىم. بەللىغنى ۋەلەۋ ئايە دەيدۇ. مەندىن بىر ئايەت بولسىمۇ يەتكۈزۈڭلار دېدى. ئۆمرىنىڭ ئاخىرلىشىدىغان گېپى شۇ، شۇ. ھە. بىز باشقا ئىش قىلمىدۇق. شۇ ئايەت يەتكۈزۈلدى دېدۇق. پەيغەمبەرمۇ شۇنداق قىپتىكەن دەپ سۈننىتى شۇ، شۇ. ئەمرى بىل مەرۇپ، نەھى ۋەل مۇنكەر دەيدۇ. ئۇلارنىڭ ھەممىسى شۇ قۇرئانى كەرىم. باشقا بىر نەرسە ئەمەس، قېرىندىشىم. شۇڭا ئەمدى ئىزدىنىپ بېقىڭ. ئەگەر ئوقۇيمەن ئاكا، توختاپ تۇرۇڭ، تەقدىرنى ئىنكار قىلىدىغان گەپكەن، ئاشۇنى ئوقۇپ باقاي، تەقدىر رىسالىسىنى دېسىڭىز، ئەينى كىتاب ئوقۇسىڭىز بولىدۇ. بىز ھېچكىمنىڭ قولىنى تۇتۇپ زورلاپ باقمىدۇق. ئۇنىڭدىن كېيىن بۇ ھېلىقى تەرجىمىگە قوشۇمغا، تەرجىمە گۇرۇپپىمىزغا قېتىلىۋاتقان بالىلار ياكى باشقىلار بولسۇن، ياكى ئوقۇۋاتقان بولسۇن، ھېچكىمنىڭ قولىدىن تۇتۇپ، ما كىتابنى ئوقۇپ باققىن، ياق، ما كىتابنى تەرجىمە قىل ياكى مەن تەرجىمە قىلسام، مانچە پۇل ئالىمەن، ئۇ بۇ دەيدىغان ئىش يوق. بىز ئۆزىمىزنىڭ ۋاقتىنى چىقىرىپ شۇ تەرجىمە قىلىۋاتىمىز. شۇ بىزنىڭ ۋاقتىمىزدا ئەگەر باشقا بىر كىتاب تەرجىمە قىلساق پۇلغا، بىر مۇنچە پۇل تاپىمىز. ھازىر 10دىن ئارتۇق كىتاب چىقىپ بولدى ئەمدىچۇ تەرجىمە. بىزمۇ شۇ سىز دېمەكچى بولغان جەننەتكە كىرىپ، ئۇ جەننەت باشقا ئادەمنىڭ جەننىتى ئەمەس، ئاللانىڭ جەننىتى. ئاللا جەننەتكە قانداق كىرىشنى ما ئەمەلنى قىلساڭ، ئاندىن كېيىن جەننەتكە كىرىسەن دېدى. شۇ ئاللا شۇ ئۆسەك سۆزگە، تۆھمەتكە ئەگەشمە دېدى شۇ. شۇڭا بىزگە ئەمدى قارشى چىقىشى ئېنىق، قاراڭ. چۈنكى بىز ئەقىلنى ئىشلىتىڭلار دەيمىز، قۇرئانغا ئەگىشىڭلار دەيمىز. كىمكى قۇرئاندىن سۆزلىمىسە، ئۇ ھەقىقەت، قۇرئاندىن قانچىلىك بىر ئالىمنىڭ ئالىم ئىكەنلىكىنى بىلىش ئۈچۈن قۇرئاننىڭ قانچىلىك سۆزلىدى، شۇنىڭغا قارايمىز دەيمىز. شۇڭا ئەمدى بەزى ئادەملەرنىڭكى تەزگاھلىرى بولغان، ئەمدى ئىقتىسادىي كىرىم مەنبەلىرى، ئۆزىگە ئەگىشىدىغان خېرىدارلار ئازلاپ كەتسە، ئەلۋەتتە، تۇرالمايدۇ-دە. ئامال يوق، جانىجان مەنپەئەتكە تېقىنىشىدۇ. شۇڭا بىز دىننى ئۆزىمىزنىڭكى دۇنياسى ئۈچۈن، ئۆزىمىزنىڭكى ھېلىقى دىلى ئۈچۈن ياكى بۇنىڭ ئۈچۈن قوللىنىدىغان ئىشىمىز يوق بىزنىڭچۇ. ئاللا ساقلىسۇن. ئاللا ساقلىسۇن. ئۆزىمىزنىڭكى ئۆگەنگەن نەرسىلىرى بار، ھۈنەرلىرى بار. خۇدايىم ساقلىسۇن. ئەگەر ئاندىن مەنپەئەت ئارىلىشىپ قالسا، ئاندىن چىقىدۇ. ئاندىن دېمەيدىغان، دېمەسلىككە تېگىشلىك گەپنى دېگۈزۈۋېتىدۇ. شۇڭا بۇ جەھەتتىن خاتىرجەم بولۇڭ. مەن ئۆزۈم ئۆز ۋاقتىدا شىركەتلەرنى قۇرۇپ، كۇرسلارنى ئېچىپ، بالىلارغا بىر نەرسە ئۆگىتىپ قىلىپ كەلگەن. مەن ھازىرمۇ شۇنداق قىلىۋاتىمەن، شۇ ھەممە ئۆگىنىۋاتىمەن. مەقسىتىم تېخىمۇ كۆپرەك بىر نەرسە ئۆگىنىش. ئاللانىڭ جەننىتىگە كىرىش، تېخىمۇ كۆپرەك ئادەم شۇ ئاللانىڭ ھەقىقەتەن قۇرئانى كەرىمنى تاپسۇن ۋە قۇرئانى كەرىمنى ھەقىقەت بويىچە بىر پىرىنسىپ بويىچە ئىش قىلسۇن. شۇنى بىر دېمەكچى، باشقا بىر ئىش يوق ئىكەن. گەپ سەل چېچىلىپ كەتتى، شۇنداق بولسا خاپا بولماڭ، گەپ ئاۋازلىرىم بۆلۈنۈپ كېتىپ قالدى. سىزنىڭكى ماڭا نەسىھەت قىلغىنىڭىز ئۈچۈن رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.